صادق خان ٻٻري جي جي پهريان حاجي جي اٺ تان ڪاٻڙي جو نالو سوار آلو خان ٻٻرو وڏيرا دادا سائين خادم حسين شاهه ملنگ سوار آهي. هوڏانهن نماڻ ڳوٺ جو نالو حاجي هاشم ٻٽڙيار جو اٺ سوار آهي. ڪالهه مڱيو اٺ به نماڻو پاڻ به نماڻو سوار به نماڻو ماشاء الله سبحان الله صدقا صدقا بسم الله. ذوالفقار پهيار جي وڏي وڏي مهرباني جنهن حاجي هاشم جي اٺ تان سو رپيا ڪاميڊي جو انعام. اسان جا دوست ذوالفقار پهيار حاجي هاشم جي اٺ تان سو رپيا ڪاميڊي جو انعام. وڏيون مهربانيون دوستن جون. جمال الدين ملاح منهنجو پيارو دوست پيارو ڀاء جمال الدين ملاح جي وڏي. الدين ملاح سو رپيا ڪاوڙ انعام حاجي هاشم مهر جي اٺ تان نماڻو اٺ جو نالو سوار آهي طالب مڱريو اٺ ڪاٺ ڪندو پيو اچي عشق وارا اٺ تي نظر. هوڏانهن ننگر بيگ ٻنڀري جو اٺ سوار عالم خان ٻنڀرو. بسم الله ماشاء الله ٺيڪ پٽ صدقا صدقا جهڙو مالڪ نماڻو تهڙو سوار نماڻو تهڙو اٺ نماڻو ادا لٺي نماڻو کس ڏيو. اشڪ وارا اٺ ڏي نظر ڏکڻي طرف کان اٺن جي موڪل ماشاء الله سبحان الله نماڻو اٺ جو نالو حاجي هاشم پار جو اٺ سوار آهي تال مڱريو هوڏانهن ننگر بخش ٻنڀري جو اٺ سوار آهي عالم خان ٻنڀرو دلبر ٻنڀري حاجي هاشم جي اٺ تان سو سو رپيا انهن دوستن ڪاميڊي جا انعام ڏنا وڏي مهرباني انهن دوستن جي. صدقا واه عالم خان واه واه ڀنڀرا واه ڪاٺ ڪرائيندو پيو وڃي اٺ آهي تازو اٺ سوار آهي طالب مڱريو ماشاء الله ٻئي پاسا اٺ ڀريو پيو اچي لڳي تاڙي نماڻي جي لڳي تاڙي ڀلا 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 واه مڱريا تنهنجون هڪڙا ڪرڻ واه پٽ تنهنجا پير هڻڻ. ڇتا سو رپيا ڪامڙي جو انعام هن دوست جي وڏي مهرباني دلبر ڀنڀرو صادق ڀنڀرو ۽ وڏو محبت علي چنا سو رپيا حاجي جي اٺ تان ڪامڙي جو انعام وڏي مهرباني هن دوستن جي. سبحان الله ماشاء الله ڀلو اٺ ميدان. علي مرزا جي وڏي وڏي مهرباني. ٻيو دفعو پهريان موڪليائين وري ٻيو دفعو حاجيء جي اٺ تان ڪامڻي جو انعام وڏي مهرباني. واه عالم حاجي هاشم مهر ٻٽڙي واري جو اٺ تان مڱريو سوار لڳي تاڙي اٺ لا لڳي تاڙي ڀلا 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 واه واه ماشاء الله واه پٽ نماڻا تنهنجا پير هڻو واه مٺو پٽ واه ننگر بيگ ڀنڀري جو اٺ مٺو اٺ جو نالو عالم خان سوار. وڏي مهرباني ڀائو صادق خان ٻٻري جي جنهن پهريان حاجي جي اٺ تان ڪامڙي جو نام ڏنو وري ڊبل ۾ ڏنائين لڳي تاڙي نماڻي لا لڳي تاڙي ڀلا ڀلا نماڻو اٺ جو نالو. حاجي هاشم ٻار ٻٽي يار جو اٺ سوار طالب مڱريو. هيڏا ننگر بيگ ٻنڀري جو اٺ مٺو اٺ جو نالو سوار آلو خان ٻنڀرو. وڏيرا دادن تيرو اٺ نماڻو تيرو مالڪ نماڻو تيرو سوار نماڻو. ڏکڻي طرف کان موڪل طالب مڱريو سوار حاجي هاشم ٻار. سائين خادم حسين شاهه ملنگ گهوڙي جو مالڪ. ملنگ گهوڙي جو مالڪ سور.